عرفنا كيفاش يتشكلنا نطاف. دوك راح نفوتو البويضة كيفاش تتشكلنا. Ovogénèse, définition. L'ovogénèse est le processus qui mène à la production de d'huile dans les ovaires. C'est la culture générale راح نقولها لكم باش تزيدوها لي زانفورماسيون تاعكم. إنتاج تاع البويضات في المبيض يصرالنا في وقت مبكر من حياة الجنين وفي سن البلوغ وتنتهي في سن اليأس، على عكس النطاف عند الذكور يبدأ من البلوغ ويستمر مدى الحياة. appareil génital féminin عندنا deux ovaires وعندنا trompe de Fallot. trompe de Fallot فيها pavillon ampoule externe. هذا برك نشرح لكم في الشيما تاع المبيض وش فيها. ما عنديش شيما واضحة، هي كاينة في اللاصيت مي شوفوا هذه كيفاش قلنا. هذا هو المبيض. لي زوفار عندنا بافيو امبول اكسترن، هذو الثلاث بارتي اللي نلقاهم في هذا الجناح. بون لوفر عندها دو فونكسيون، اكسوكرين و اندوكرين. اكسوكرين تخدمنا كرويسونس ماتوراسيون ليبراسيون اوفوسيت بيان سور تكون فيكوندي. اندوكرين سيكريسيون أستروجين و بروجستيرون، هذون الهرمونات تاع الأنثوية سترويد سيكسويل. déroulement de la ovogénèse. La première phase de multiplication. نفس الخطوات ميوز 1 يصرالنا لها الانقسام، تولي عندنا اوفوسيت 1 دوزان كروموزوم تكون محاطة بكوش سيلول فوليكولير مع الريزولتا يعطينا فوليكول primordial. C'est une première division. La phase de croissance وش يصرا فيه augmentation de la taille ovocyte 1 et synthèse d'ARN et protéines. phase de maturation اللي هو deuxième division وش راح يصرانا الأوفولاسيون يولينا ovocyte 2 يصرانا ميوز تكون 1 chromosome. عندنا remarque pardon. Le processus se bloque encore une fois par la survenue au nom de la fécondation. إذا ما صرناش لا fécondation bien sûr راح تبلوكي، مش راح تكملنا هذا الأوفوجينيز. عرفنا كيف يتشكلنا سبرماتوجينيز والأوفوجينيز. دوك نفوتو فوليكوجينيز. Définition, c'est la formation de la partie corticale des ovaires du follicule mort de greffe à partir du follicule primordial. باش يتشكلنا هذا الجريب لازم يفوت على 3 حالات. أول حاجة follicule primordial يصرنا لوفوسيت 1 بلوكي ميوز 1، يصرنا فيه ميوز كيما تاع النطاف والبويضة. هذاك الفوليكول primordial تحيط بكوش سيلول فوليكولير. Le follicule secondaire parental. Deuxièmement, le follicule secondaire parental. l'ovocyte 1 bloqué une méiose 1 هذه راح تكملنا هذه المرحلة. ومن بعد يصيرنا augmentation de la taille ovocyte 1. عندنا سيلول فوليكولير كوبي، هذا يحيطنا بغشاء كثيف، هذاك ممبران appelé سيل فاجانسكي. ويصيرنا فيه l'apparition d'une cavité continue le liquide folliculaire ou différenciation تاع stroma، ويصيرنا le croissement progressif de la cavité folliculaire. La troisième follicule meurt 2 de greffe ونسموها pré-ovulatoire et sur le moment de l'ovulation يصيرنا libérant le gamète femelle ومن la résultat يصيرنا la fécondation ويكون قعدنا الامبريوجينيس نكونوا كملنا première partie. La dernière partie dans le chapitre 1 عندنا embryogenése التطور الجنيني ولا تشكل الجنين. Définition, l'ensemble des transformations d'un organisme de la fécondation. باش يصرنا الإخصاب إما يكون مصيره هذا الأمبريون ديكلوزيون عند الأوفيبير ولا نيسانس عند الفيفيبير ولا نسموهم ماميفير. étape de l'embryogenése bien sûr كل حاجة تروح تمرنا بها مراحل.
عندنا fécondation, segmentation, gastrulation, neurulation et fécondation, l'unité gamète mâle et gamète femelle, c'est un cellule haploïde, un chromosome يعطينا في الريزلتا ولا فيزيون تاعهم. Le fécondé appelé zygote, c'est un cellule diploïde de un chromosome. La segmentation, c'est l'ensemble division d'un cellule يعطينا cellule fait appelé plastomère. La gastrulation, c'est le mouvement morphogénétique. Le résultat يعطينا futur individu اللي هو كائن جديد. Neurulation هو formation تاع type neural et diversité et bouche type تاع الديجستيف يتشكل الجهاز العصبي والجهاز الهضمي اكسترا جبتها انجلي. اورغانوجينيز الشكل النهائي واش راح يصرى لنا ديفيرونسياسيون لي زورغان يكونوا في المرة الأولى ما عندهمش وظيفة ومن بعد يتشكلنا لي زورغان فونكسيونيل. سيتو الحمد لله كملنا الشابتر الاول. هذا اللي تشوف فيهم حاولوا راكم تلقاهم في لي كور تاع لاسيت ولا ريشيرش عليهم في الانترنت. هذو تري امبورطون سورتو لي شيما. وهذا اللي درتها ان شاء الله المره الجايه نجيكم دوزيام شابتر تاع الاستولوجي. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.